هدان نولا هدان صومالي اسكتي مادد هدان صومالي اسكتي مادد سد حدا عندلي انت حدا انسي دالي دونو يا وكذا بحر رجع كديجا والله العظيم رجع كديجا دلوقتي كل شو وس سد حدا عندل انت حدا عندلي دون رجع كديجا رجع هو يدو دواء دي متفرطون هذا له ما قرد والله برت أتاجنت أكو جدلا مو قال كان دعوس في عن برت أتاجنت هاي أكو جدلا يعني دين إسلام كأكو دارت دين إسلام الله هيجا بحياه دا كل داس أحمد دي مو قال كان وادا ونسا دين إسلام الله هيجا بحياه أكو ده ثم والله هي أكو دارت إلى رجل ما دي ملا ويروشا mela wer rosa wala she mela wer ro hadan ku kasi ani hadan ku kasi balbalar ka hadan ku kasi marka waxa yeleysa ku soo wala she garabka ala gala ku soo laakin hadda inaanu furtid ma aan soo laga baxa eed ala dimmal wa furti ku soo wala she ku soo on sib iskuleen haywa ma garate on sib aan iskuulna waxa ku tarto meel ha ku korto ما قلت شنت بقول وحكو ترتمال حكو كرت انت اكو نقطه الا اني ادو حساب تمي دونا دد ادي جيري اني ادي يوم الاخر اكو حساب تمينا مقلي جيرنو اني ادي انقركم حساب تمينو انقركم حساب تمينا هدا نولنا ادونك اكو حساب تمينا ابابلا انت وحا مروي اذا كرو اذا وح ايغا قاده dadka idaawana waa u sheega qof walba idaawana u sheega dad oo umada Soomaaliyeed qof Yurub jiro war ani maxay muxuu ugu dhacay makasi in adeertaada ahay isku qabiilanaana war boqolkeega dollar Xasan Toob isin jiray anaa ku qanacsanaa waxna waa ku qabsan jiray ma garad in adeerteeya tahay isku qabiilanaana markay aan Uthman ni arosay oo YouTube ka aniga gacanta war YouTube kayga muqaal waa duway oo saa loo diri jiray markuu Uthman ni arosay ani aan kulaad aan dhaneyo YouTube kay ana gacanteeda wax ku gashana Aguero bishi aan u dhiibay 799 door markuu shaqeeyay ninkaan uu isbedelay aan inta salaad aan kugu leeyahay YouTube kaga waa ku siina in lacagteeda hadda inta ii soo saray lacagtaayay ugu leedahay ii shaq way markay dab YouTube ku password ka badashay nexus oo la wareeg fogyuuna oo idahay Soomaaliya ay waani sheega gabdho gabar walba muqaalkan daawanayso gabar walba muqaalkan daawanayso nin Yurub jiro Mareykan ahaado Yurub ahaado Ingiriiska ahaado ha aamin in adeerka kuula dhashtahan noqdo war aan aqoon u maleen dadkiisa ma kaseen fariciisa ma kaseen in adeerkaaga ahay wax walba ku qabana intu idahay youtube kiin marka intas gaarsi oo lacagteena uu sii cunay oo idhacayo fog yuu ku soo fadhiisayda 500 dollar aan kula marka isii dhaana ka qosol ma garateen balan way ahmedey balan way ahmedey balan way ciyaalka aan soo dirsan oo sid gurigeega imaanayaan aa warkaaga bees igu sheegayaan ma garate bees aa igu sheegayaan ani waxa iga qaadaysid male muqaalkan dawladdana way daawanaysa shacabkan aan korkeyga day garaafo yar soo gaarsiiso adaa idish caaw aniga aan dhint balan waa hadaa caaw aan dhint adaa idish laba bilood ma ku soo wacay telefoonka ma ku soo qaldoon haye muddo waa la gaar kuma dhe shalay markaa ku soo wacay maxay tiri oo codka aan ku soo duubay qosola igu soo jiwaad macna ahaan kajin ahaan waa maxaa iga qaadi kartaa waa oo ilma assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh dhammaan meel walba adduunka aad ka joogtiin waad idin salaam walaalkiin waay walaalkiin khaliga ah mahad media channel ku soo dhawaa hadii aad ku cusub tahay please subscribe sa wargi hore war soo dhaaf fartuun balbalaarka waxay u kacsan tahay maxaa ka gale fartuun balbalaarka dil ay ugu hanjabaadi maxali jiri ahmed halgamaay ay dil ugu hanjabaadi marka kolay waxba dhali waxa sheegaysan waxa waaye in maxali jiri lacag ay lehed lacag kistiir ay lehed kistiirna lagu boodi marka saxaabe ila socda bal balbalaarka waa ku sheegaya babula waa ku sheegaya marka lama maqlay hadalkayga ramadaan soo dhaw hataa ramadaanka hadii laga buux aan online hadalkayga lama maqlay wax guri iyal beer rab waa wax guri iyal beer rab waa
وحقولي جوان دذا أوجا حيوا والله بالرابك ساكاجا شخصنا مركا حمر أماتي دلذو فشوس بسم الله الرحمن الرحيم فرتم بالبلاركة إذن يسوب ست إذن إذن أجو خوري وهاستا خوري وهاستا أنا عاد ونحي أنا عاد ونحي أنا عاد ونحي أسحب فرتم بالبلاركة وين كان خطيا مركا أسحابي نلا صعدوا فرتم بالبلاركة يا هاي واي يعني كامر ذو الشيء كسنة وعمر كام مرتين أوكي دعوة دمير والبو أجوب تهر تهر وما هسنتين إن سومال محمد أنت وحرن أنت دعوة نيسو هرت سومال زينا مورن كم جعلو هذا الكبدنا مجعلو إن إسقاب قبسي كبدنا مجعلو إن دد بعكم هذا إن أي كاها يعني هذا شو شيء الميدي بريان وحسوك رتاي دد سر وبحن لقاحيو فرتم بالبلارك ما حالا قاية هيلة خوريان واشيه بوسا سيرت لغا هايو انوكو نوشيك لكن واح او هادا او لفافيا ما اصابتا صونا لقلوها سياد افكا قشيكتي مرون لكن افلقات تي اهيد نمحايينو سا محاكا قلي افلقات تي اهيد واتمو سا فرتم مركا ولا شيء نوضبو انا ارتو انا احسن انا وقنا حسي دادا ايجو بير لابنو خبيسين يا البير لابك وخبيسن أنا داي البير لابك وأنا داي مخاو بير انتي واي بالبلارك اكتاين اسو دق واي أنا سان ما معقول من غيس اكتا خفكي أنا يصور انا عيدن كأسي علي واي بالبلارك مكان مركا لجن عادي انا خطي لجن داي لجن الوضع الاموية لجن عادي لجن لجن طالي انا خطي ايوة تشكل الحمد لله إله شكرنا إلهكم أدعينا أنا جم أنت أنا جو خاون رمضان سودو إن هذا الكبدان سوا أفجروا يبو كبدان سوا أفجر الروا أنا جو ما أنت خاون أنا جو ما أنت سحن أخاون أنا جو سحن جري جو أقول لح لخ مايو ما أنت قف بين عدن وإله هاي ملها ساس إجده وإجنحسي وإجنحس ساس إجده ساكلم فيديو سودو عن يوتيوب كفيني فضيح ما يدعى دي أنا سيدا فضيح ما يدعى دي ساس اللي يقدر بنقول ساس اللي يقدر بالبلاركة وإيجي نحسي بأنه وإيجي نحي أدر تسيدي بإيجي نحسي أني وضناها إيجوي سيب بالبلاركة سان مشكوية أني أدر سان بير لابا إيالا سيرتا بالبلاركة انتو نوضا بالبلاركة ولا شيء انتو نوضا نو شيك بو هي أرو أمر لسائي إيوات بو هذا إيجا هاي سيدنا شوشي الميديا سولي سيكون هاي بابلا ميمغلوزا انيغو كاوان انيغو سيحن ايه انيغو سيكالي ايه انيغو نينكي سيكالا دخمايو وروحي هاتا وقف قولي سيكالا ديكرو ما انت قف تسافر كا هاي سومديكري بكوز خلف لله مال مثل ما قرانا الله قف كي لاخ دوتو الى الله مال مثل قرانا كنت ندور على سوسيي فرتونو شي شتعبي سي صدو الله الى امر قيس شكل إساس ما هو نقلين تي في أي يقول أسبوع ما علن تسلن صار دكتي ما بقي يالن موبايل كان هاستا إنترنت كي أنكو حرتي إنترنت كي إذا قال قعسة في البلار قعسة قال قعسة لكن ودريم ويبان إلا خوف غوري من قيالا خوف معنا هو أكيال مع العيد الباب إيه واحدا قداميهين باكيت خوف قال كرتمالي مركا إن شاء الله بل أنا مقول مركي مسوا مرايلة وشيك ما هذه مسوا مرويو وقصا وعاء أنا كل اللي مركاوا هايا ما هذه مسوا مرويو التعبان اللي مقول اللي ملين أنت كلا اللي ملين نحدي سن لا لا نحدي كده داونا إنترنت موبايل كان كار كان لا لا كده داونا إنت إنترنت كيو كحر كل كوا قصوا بيع وما عن تس مركا إن وده ما خلاص مو قال كان وده داونا إسا أي أفحن ديوس أفحن وحول بو ان كدوا حناقه كان حناقي ابو معايا مركا غوا قكسو مركا ان واحد بلبلار قفل عاهو وحناقه قفل عاهو يخسبي ان الحناقه ولا شيء وحناقه قفل عاهو مركا بلبلار كو صعب بس دغيسينا افلغاد حتى بس دغيسينا صونا لقلويا ولا حلن ولا حلن وقيموسا هذه مركا نوود ولا شيء جبتو لعق 500 او يوتيوب كيغا مالنتي ورقه على كل شيء حناي دوكومنتي ريغا اي كو قرنيت ان 500 دين او ديبو
ميلا ويروسا ولا شيء ميلا ويرو هدان كوكاسي أنا هدان كوكاسي بالبلارك هدان كوكاسي مرك وحيلسا كوسو ولا شيء كربك على قلا كوسو لكن هدي أنا نفرت من سوام لا بحاء لا دم الوفرتي كوسو ولا شيء كوسو شن تسبق الدولار نينك إنه ديودي ظهرته بحيس وقر خصل كهكهك أنا جو مباهني أبو معن مقالك وضعه نسا معنا غصن كهكهك جسد تم الله كان العق بيدي سلعق معه يودي أرفير جدا عمل معه العق يفي معنا أساس ميا معنا هذا الكأساس ديجن معنا جدا أنا هذا الك لا حركها بوك حركها والله بلا عمرا بالبغار كان معيد هذا إذا نمطانا إيه وإيالا أنا إذا والله بلا كاي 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 ها دل تيهور وصلاة فيش تيهور ما هذه بالبغار كوسيل رولس كيلا يا أكو شيء وهمين كي وحالة تجي وراف واي بالبغار كوسو عباي أمو بعنا العتاس بقولي هذا هرتي دو حيا الواتي في أنتو حيا الوافنجر كل كوا حيا الواجف كم وميس حفيدت كم وكرسي كل جيسة بقول إياه تدواء لو بقول ضرر لجدا هذا آخر بقول تدواء تنضرر كسوه العصب كيس لو بقول عصب وكرسي يعني معلميس كان وأقرأ تأملنا قرقي شلع أقوقت دقني وتن مقالك عن قدام بيا قوس الضوء إنك فطر رمضان لجلا إياه قرقي أقوقت ما أنت يوتيوب كأت قاعده نسي gurigi aad igu ogeedo $200 aan ku degnaay in korontada ee biya laga sii rabo ya ilaa hadda waan deganahay lacagta waan iska bixinaya waan isku kalsoonahay nafteedana waan ku kalsoonahay bagaatay dhilusa bagaato balbalarka bagaatay dhilusa dad mutuugoos markaan youtube kiya kala kacay balbalarka aa kala kacay official wa ka tumosa si kala waxa mutaqaanade nawada baye سان أيان أقرح بدن هذا، تدعالك كأيام موقظة، جبسار قرح بدن أيام وتا، تلفون قرح بدن أيام وتا، مغرافون قرح بدن أيام وحكو دوايا، كامر ذي دوا هر سرع 80 دي، أبو معن حبضس أيام بيك عبا. 80 دي كامر أتي قلت مقدم بس 80 دي مقدم بس على صوقتي، وقرح ذهيب إلى هذا تسي معنا، لا إله إلا الله أصحاب مغربا سويبلوان رال هذا أنا. أنا هاد إلهي مركز بلاي ستيشن اسك عيارة يو سبباجة يا تب اسي صدع مركو قصب نادي مركا كوكورة باي بايا أذيقاني آخر كاغ هوك يوم حال الهجرة دونك إناد نمعاد كيهشيد أضمان تدهدد وحسان كفرحي الحمد لله وحسان هلا الحمد لله مدهيشد دونك وحنكو أغاي سيك سيك إنو إلهي كوكورين أنا ما سيك سيكوي إن هداي هر أنهر سنة محاك كسفيري هداي هر جور والبا عنده هوف قال لي جورنا لعكت إيجاركي صادر لعكت إيجاركي لنا لسك هاستا إلا بيش تبانكت بيش تبانكت جوري هو يداي ما إلا يا يسوع كجور جوري قال لي داي يجور جور جاي لعك ما دي بسيت لكن بالبلارك من كان وبحنا يسداي لعكت وبحنا يسداي أنا دا وحياه وبدنا أسيك هاي لعكتنا وبحنا إسلام معنا بالبلارك أفكهران كسياي بس بالبلارك أفكهرة وقتاكي هاي معنا بس الشيء بس عمل أنا دو حلو سابو معنا أنا بس مبلسي نبو وبلي دواي كأنت بس عمل صباح وجرا نو بب حتى بيش شنتت ما أنتي قالت العك إيجارك هو كورنتي إبيها هو أبو رب رب سيسو يا قولي بيش أنت ضبع إيتها أنت جنها نحريس أنكو دجنها قلب فيونا أنكو دجنها قولي أنكو حمدي أنكو نمعي وحب إيجا ما قنا قولي ما أنت صوت دقي قيرة إيلام بالمي الباو بدن نوئي فرمن نينكي أده سيوا قصو دردرا عثمان أبو كرم مختار عثمان دائما ما شاء الله نينكي جوا وكفر حسن هاي وحول بقوية هاي مقرت وحول بقوية هاي ده نينك في مشقيس طوى فرطونا وحول ببحسة لبضينا وقرا واسينا واسكاشنا لبضينا وحول باس لقونا نيئي ناكتي سانا هني لكن هداي دي انا قدر يسلاي بلوز فرطون عثمان دايما انا اقوري اسلاي بس عمل انا اقوري اسلاي بي
دعيش أبو أنا أقول يا مركز صعبة الحمد لله نورش أنا وأقف أحسن هاي نورش أنا هرمون بدن أجرسين أبو معن شنت بقول دولار دقنين تقول دم بيسوا إلى بروا سنين إن سنين مش تلاتة رمضان وادد سنين يسوع ما قدنا تلاتة على سنين مش سنين تلاتة رمضان واي شنت بقول دولار أبو معن إلىها ملقا ونيجسينا هذا بو إلهي مال خير خوي يجسي وحبذا ما قرت قدان شا أنت سأصوغ الشيء ما قرت شنت بقول مالها كعب بنان يبوس كعب بنان ما قرت كعبو ما قرت الحمد لله إلهي سبحانه وتعالى درتي سأني ما أنت كل جدي وكسبرة إلا وحنا كوشيجا حدا نول هاي دقنين واتن وانو أكجولين وان أكجولين واتن هذا نولا هذا الصومالي إسكتي مادد هذا الصومالي إسكتي مادد سد حدا عند لي أنت حدا أنسي للي دونه يا وأكده بحر رجع كديقة والله العظيم رجع كديقة دلوقتي كل شيء وص سد حدا عند لي أنت حدا عند لي دون رجع كديقة رجع هو إذا دواعي ما تفرطون هذا هو ما قرد والله برت أتاجنت أكو جدلا مقال كان دعوس في عن برت أتاجنت هاي أكو جدلا يعني دين إسلام كقدرت دين إسلام الله هيجا بحياه دا كلها فحمدي مقال كان وذا ونسا دين إسلام الله هيجا بحياه كلها ثم والله هيان قدرت إلى رغم ذي بسم الله الرحمن الرحيم يا فتوم بالبلار كقدرت أنت هاي فتوم بالبلار كقدرت أنت دين الله هيجا بحياه وكو جدلا يا حال حال عاد مهن سوماري كو إيمان لهد حنيها شيا شو بس كسنا جوجي يالو دللا ذا كل الشواص حنيها شيا شو كح كح قصل كأي سو قرت إذا حاج إنا التعسي دكتان بلان وأي أويان إذا حاج إنا التعسي دكتان بلان وأي أويان أنا جانا كركيجا مقال كان وعلى دابنو يا دقنين وا دولة السومالية ده أديرا كركيجا هدو وحير سو جارو مثل جرافير أنيق إقبسته أحمد داي عبد قاشانا وهاستانين كسر حجوجا فرانسيسك بسم الله معناها فرتون بالبلار كولوسو إنجبالي بيه فرتون بالبلار كولوسو إنجبالي فرتون أوضبة كيسنا وحد دقيني على كمين ضدنا أفجوية ودقيني ما قرت نينك ساء وهاست سمر كأجان الشاشة دان سو سارة ما قرت هداي أنا جرافير إجارته مثل أنا هداي وحير إجارته ورويل كاج عبد الرحمن أذرك أدوتها أنا وحبين إيجا إيجا مقادم وحبين إيجا مبيني حد جربوا إلى جوجي حد جربوا إلى جو صليق وابريا كإيمان وحكو دعوة يا كرد ما يفرطون هالهان أفلقات كبعسا فرطون هالهان أفلقات إدار كبعسمو دولة دقاتي هي فرطون أودبا درئي إلا إني إنك وح أو هنتي كا قاتق إني كان غير سوماها ني وح سوماها نكس إلا الوقت جيسا سو كرتا ليدها ما قرت هدا وحينا سميرو عنو جاجا نفطد دافن لها إلا نول شيء ده وحنا كلها الماء أنيق عن دلي دون حد يبيح حد أنيق عن دلي رجع هلا ده هبرتود ويد ما تلا ده أحمدي يا هدا نول شو كقولها فدا سوماري لوكسو سرت دوا أنا نسيب أسكولين هاي هدان نصيب أسكولين هاي وهو يدي هو يدي حلال يقول شيء هدان نصيب أسكولين هاي وا أصحابي مروا البو أنتم كأجوتي فرتون ودارسنا تاي فرتون بالبرارك فيديو أنتم كأكينا وبوكتي فرتون بالبرارك أصحاب مروا البو أنتم كأجوتي وحيد الله على شير قريب فيديو كان فيديو كان فرتون بالبرارك وحيد هذا دي سومالي أسكو إماتد أحمد هلجمايو دل ويا أبو دل مؤي وحكى له أني أذن كالعلنوي aka yaal li ciidna joogaan kulaha hadis ilaahay ku roohay diyaaran ku ahay ku dhaade muqdisho ama soomaali meel kamid ee la lugta kubsusi ka bacti ka dhaceysa ka dhaceysa leedahay ani ma aan fortuna dadasi ma qashayn asxaab meel walba adduunka ag joogtiin waad ku dhaafayna sidaas iyo nabadgelyo assalaamu alaykum wa rahmatullahi wa barakaat la soo cod video ugu xiga insha allah soom waaye waxaan soo wadnaa wacdi insha allah adu ilaahay wacay gelin dadka soonka khayr ku leeyahay iyo taariikho إن شاء الله دو إلهي إن شاء الله أو أن كشيكين دونا دو إلهي إدمو
تاريخ رسوشة إن شاء الله عز وجل لكن أقول إخابك وصوم جرين أمام ربو أدوك أجوبتين نبت قليو